محمد سرپرہ۔ گچین کاری وڑڈول تون اوار سیاسی آ گام آک ترند مسنو۔ کاغذ نامزدگی تے مچ کرفنگ برجا ءِ، ہراکہ پگہ اسکان برجا سلوئے۔ 24 دسمبر آن جاچ نا بنا مروئے۔ کاغذ آتا درست یا رد مننگ آن خلاف درخواست آک 10 جنوری اسکان بنفنگور۔ 13 جنوری آ گچین کاری نشان تننگوئے۔ امیدوار آتا گڈیکو لڑ و بند 27 دسمبر آ مون آ بریک۔ الیکشن کمیشن سیاسی جماعت اور امیدوار آتیکن ضابطہ اخلاق برجا کرینے۔ شونداری اسکیم آتیا بندش مروئے، ملک انا سلامتی و خودمختاری نا خلاف ہچو ہیت اس مفک۔ عدالت آتا شرف و خودمختاری نا خیال ءِ تخنگے۔ سیاسی جماعت اور جنرل سیٹ آتا 5 فیصد سیٹ آک نیاڑی تیکن تخنگر۔ کانود اڈ تروک آ ادارہ غاتون کمک کننگے۔ اڈ تروک آ ادارہ غاتون کمک برجا سلے و سلاہ تا نشان تننگ آ پابندی ءِ۔ پاکستان آن غیر کانودی وڑ اٹ رہینگوک آ افغان شاہدار آتا پدی ہننگ برجا ءِ۔ درو 1769 غیر کانودی شاہدار آک پین 82 خاہوت آک تینا ملک آ ہنار۔ پاکستان آن پدی ہنوک آ غیر کانودی شاہدار آتا کچ 441,000 آن زیات مسنے۔ نگہبان وزیر اعلیٰ بلوچستان میر علی مردان ڈومکی نا کماشی ٹی دیوان اسے T Balochistan technical education vocational training centre authority نا کاریمی کننگ کن خاص ءُ کمیٹی اس جوڑ کننگا۔ وزیر اعلیٰ بورڈ نا بروکا دیوان ٹی محکم و کاریمی وڑڈول اس پیش کننگ اور بیدس وخت زیان مننگ آن گام ہرفنگ نا پنت شون ءِ کرے۔ او پارے کہ I T تون اوار جتا جتا بشخ آتیٹی ورنا تے ہنرمند جوڑ کننگ کن اوفتا کسر شونی ءِ کننگے۔ دیوان ٹی ارا نگہبان وزیر تیان بیدس تعلقدار آ بندغ آک ہم بشخ ہلکر۔ دوحہ عہد نامہ نا رد اٹ طالبان آک ہمے تے ویزہ و پاسپورٹ موکل تفرور، ہرافک عالمی سلامتی کن خطرہ ودی کیرہ۔ عہد نامہ ٹی طالبان حکومت کروک آ قول ءِ پورو کننگ کتو۔ افغانستان اٹی دہشت گردی نا پناہ گاہ تیا سیاڑی مننگ عالمی امن و ایمنی کن بھلو خطرہ اسے۔ افغان حکومت القاعدہ و ایلو دہشت گرد تنظیم آتیان تینا تعلقداری تے کٹفے۔ القاعدہ طالبان حکومت تون تینا تعلقداری تے برجا تخانے۔ افغانستان ٹی پاکستان طالبان آتا سرکڑدہ طالبان حکومت نا کماشی ٹی بھلا منصب آتیا کاریم کننگ اٹی ءُ۔ پاکستانی طالبان آتے ہر تو ادائیگی کننگا و دانا گڑاس بشخ جنگ کروک آتے ہم تننگا۔ افغانستان ٹی حالت آک دے پہ دے آن خراب مننگ it و دہشت گرد آتا دوارہ مستی بننگ نا گمان آک درشان کننگ اٹی ءُ۔ امریکہ نا ہننگ آن گڈ افغانستان نا حال و حقیقت نا سبب آن پاکستان ٹی دہشت گردی نا واقعہ غاتیٹی دے پہ دے آن گیشتری مسنے۔ داسہ نا دہشت گردی نا واقعہ غاتا گام آک افغانستان ٹی ساڑی دہشت گرد آتا پناہ گاہ تے النگ نا ہند اسکان سر مریرہ۔ پاکستان نا دہشت گردی نا واقعہ غاتیٹی افغانستان نا بندغ آتا شامل مننگ علاقہ ٹی امن و ایمنی و دوحہ عہد نامہ نا برخلافی ءِ۔ عہد نامہ ٹی صفا نوشتہ کروک ءِ کہ افغانستان نا ڈغار کس اسے نا خلاف استعمال کننگپک، ولے شاہدیک دا پارہ کہ ٹی ٹی پی نا دہشت گرد آک پاکستان ٹی بدامنی تالان کیرہ۔ دہشت گرد آک دا تیان مریرہ کہ افغانستان دوحہ عہد نامہ عملداری ٹی بے سہب مسنے۔ پاک آرمی نا ٹیکنیکل آرمز پاکستان نا شون و شرحالی نا ضامن ءِ۔ جنگ انا میدان مرے، امن و ایمنی نا حالیت آک مریر، پاکستان آرمی وطن نا رکھ و قوم انا خذمت کن ہر وخت تیار ءِ۔ ملک انا سیمسر آتا رکھ، حفاظت تون اوار قدرتی آفت آتیٹی ہم تینا مخلوق نا خذمت پاکستان آرمی نا کاریم تیٹی اوار مسنے۔ پاکستان آرمی نا ٹیکنیکل آرمز خاص وڑ it engineering, electrical اور میکینیکل ایلو کورس آک ملکی رکھ اتون اوار ضرورت تمنگ آ ہر وڑ نا حالیت آتون مون تننگ کن تینا گچین کروک آ کڑد ءِ ادا کننگ اٹی ءُ۔ پاک آرمی پاکستان ٹی آرمز مر مر علاقہ غاتیٹی برجا شونداری منصوبہ آتیا ہم گچینو کاریم اس کننگ اٹی۔ داڑتون اوار پاکستان آرمی لائخی و ورنا تے national university of science and technology T 4 سالی آ اسپانسرڈ ڈگری پروگرام ہم فراوان کیک۔ افغان حکومت فروری سال 2020 نا دوحہ عہد نامہ آ عملداری اٹی بے سہب مسنے۔ عہد نامہ آ امریکہ و طالبان آک دستخط کریسر۔ عہد نامہ ٹی طالبان آک تینا تینا قوضہ ٹی ہلنگوک علاقہ غاتیٹی دہشت گردی نا مون ءِ توننگ نا بھروسہ ءِ ترفیسر۔ دوحہ عہد نامہ آن طالبان آک دا ہیت نا ضمانت ءِ ہلنگاسس کہ افغانستان نا ڈغار کس اسے نا خلاف زوراکی کن استعمال کننگ پروئے۔ افغان طالبان آک تینا برخلاف ہچو کڑد یا بندغ اسے تون ہچو کمک اس کپرور، ہراڑان بھرتی، ہیلکاری یا فنڈ مچ کننگ نا ہچو حوال اس رسینگپک، ہرا عالمی امن و سلامتی کن خطرہ اس مننگ کیک۔ طالبان آک دا وڑ نا بندغ آتے الپرور، ہرا پین ملک اسے کن خطرہ ودی کننگ کیرہ۔ بلوچستان نا خاص انگا سیاسی کماش اور مست ئنا وفاقی وزیر سردار اسرار خان ترین پیپلز پارٹی ٹی اوار مسنے۔ پاکستان پیپلز پارٹی پارلیمنٹرینز نا صدر آصف علی زرداری تون ملاقات آن گڈ سردار اسرار ترین بلوچستان عوامی پارٹی آن جتا مرسا پیپلز پارٹی ٹی اوار مننگ نا فیصلہ ءِ کرے و دا ملاقات اسلام آباد ٹی مس۔ ہندا مس دا وخت نا حوال آک، بروکا بلیٹن پشتو ٹی نمے موکل کیوہ۔ اللہ نما نگہوان۔